ارس ءِ نازینک۔ اگاں بگریوئے تئی ارس چو نازینکے ءَ رچاتاں۔ داں چنت وہدا شپانی نیما پہ تو مسوتاں نیار کاراں۔ شپاں کہ وہدے تئی میتگ ءِ دمکاں گوات کشی، دلا مئے ترسے چو بے امیتیں چراگ ءَ لرزی۔ تئی دیدگانی ودار کیپے، تو واب ءِ آبریشماں گوپاتے۔ داں چنت روچا زمانگ ءَ انچو برپ بستہ۔ تئی کندگانی خمار کرناں اوں واب گیجی۔ بلے کپوتے پچیں کہ شوہاز ءَ پہ تو بیتیں۔ تئی سحر ءِ بانزل تاں گوات ءِ رپتار ءَ ہم مزیناں۔ او زمانگ ءِ آبشار ءِ ندارگ ءَ گوں اگاں بگریوئے، تئی ارس ءِ نازینک پر رچاتاں۔